بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، دلبر مولائی کا سلام پہنچے۔ اڄ میں تہاکوں ہک اینجھی قوم دا حال ݙینداں جیڑھی شام دے وچ رہندی ہئی، جیندی تعداد 70,000 ہئی۔ انہیں کوں اتھاں ہک بیماری پھیلی جیڑھی پھیپھڑیں تے ساہ دے نالیں دی ہئی، جینکوں طاعون آہدے ہن۔ جینکوں اے بیماری چمبڑ ونڄے ہا، اے وبا چمبڑ ونڄے ہا، او بندے مر ویندے ہن۔ تے لہذا اے ݙر کنے او وطن چھوڑ آئے، علاقہ چھوڑ آئے، آئن تے رستے دے وچ لیکن بیماری دا حملہ تھیا، آخر مر ڳئے۔ کجھ عرصے تک انہاں ہݙیاں، جسم سارا ڳل ڳیا، لیکن اللہ سئیں کوں مردہ قوم تے ترس آیا، رحم آیا۔ پھر اللہ سئیں نے اتھائیں ہک نبی حضرت حزقیل علیہ السلام پٹھے، او آیا، انہاں نے اللہ سئیں کنے دعا منگی، اے قوم ولا جیندی تھئی اور وݙے عرصے تک جیندی رہ ڳئی۔ اللہ جیویں چاہے اوویں کر سڳدے۔ پوری قوم 70,000 کوں مارے ولا جیوا کھڑیسی۔ ایندا واقعہ سورۃ بقرہ، 243 آیات۔